السلام علیکم۔ واجہ غلام فاروق لہتے بتل وانی، انشاءاللہ کہ شمارا دوست بنت۔ واجہ، بسم اللہ الرحمن الرحیم۔ چہ مردی ءِ کٹ ءَ روگ یا برگ، سک جہل ءُ کم شرپ کنگ، سک جہل ءُ کم شرپ بوگ، بے عزت بوگ۔ واجہ ءَ وتی نوکر چہ مردی ءِ کٹ برت۔ چہ وتی ساہگ ءَ ترسگ، بزدلی ءُ بے دلی گڈ کچ کساس ءَ ظاہر کنت۔ تو من ءَ دلشاد ءِ نام ءَ مہ ترسین، آ وت چہ وتی جند ءِ ساہگ ءَ ترسیت۔ چہ وشی ءَ نندگ، گڈگ یا دست ءِ گسگ۔ چہ وشی ءَ للک یا گڈگ یا دست ءِ گسگ۔ وہدے چیزے سک تامدار ءُ دلکپوک بہ بیت، مردم وتی للک ءَ گڑیت۔ اے زیات وراکی چیزانی واستہ کارمرز بیت۔ گزابے کہ سور ءِ وراکی ہنچو تامدار اتیں، چہ وشی ءَ ما وتی للک ءَ گڑت۔ چو اپس ءَ شدگ، چو اپس ءَ شدگ۔ وسریں ءُ بے مقصدیں کندگ ءِ واستہ کارمرز بیت۔ سبکی ءُ ترپلی۔ جنکاں شمارا چونیں، شما چون اپس شدگائے؟ چو اپوک ءَ بوگ۔ اپوک ہمو قوم ءِ تہا زد ءُ کنت ءِ نشان ءُ سمبل انت۔ وہدے یکے دومی ءِ سرا سک زد کنت بہ بیت، گوشنت کہ آ چو اپوک ءَ انت۔ من نزاناں چیا تو چو اپوک ءَ منی سرا زہر کئے۔ من نزاناں چیا ترا چو اپوک ءَ منی سرا زہر کئیت۔ چو اڑکہیں کچک ءَ دپ جنگ۔ وہدے مردمے انچکیں ہبرے ءِ سرا زہر بگیت یا دومی مردم ءِ سرا بزوریت، اے مثال کارمرز بیت۔ تو چونیں دکاندارے ئے کہ مردم ءَ چو ہڑکہیں کچک ءَ دپ جنئے۔ بلے چو انجیر ءِ پل ءَ گار بوگ، چو انجیر ءِ پل ءَ گار بوگ، اناگت ءَ روگ، بے جست ءَ درآیگ، تاں مزنیں وہدے ءَ ظاہر نہ بوگ۔ من شتگاں کہ گوں تو دیوان کناں، تو چو انجیر ءِ پل ءَ گار بوتئے۔ چو الپ ءِ کتاب ءَ، چو الپ ءِ کتاب ءَ بوگ۔ ہچ دست ءَ نیایگ، زبہر بوگ، زبر بوگ، ہما امیت ءِ سرا کار دست ءَ گپتگ ات، آئی ءِ پورا نہ بوگ۔ مولداد مرچاں چو الپ ءِ کتاب ءَ، چو الپ ءِ کتاب ءَ انت، دست ءِ نوکرے ہم شت، دکان ہم دزاں جت۔ دست ءِ نوکری ہم شت و دکان ہم دزاں جت۔ چو بانک پیما نندگ۔ ہما جنین آدم کہ ہچ کار و ہزمت نہ کنت، شپ روچ ہشکا بنندیت۔ ماہکان، ترا من لوٹائینتگ کہ اے مشکان پر کن، تو چو بانک پیما نشتگ ئے۔ چو بانورا سرجال بوگ، شرمند بوگ، دومیگ ءِ دیما پشل و روجت بوگ۔ ہرچی بوتگ، گوستگ۔ نوں چیا تئی سر چو بانور ءَ جال انت؟ چو بت ءَ نندگ و یا بوگ، اے ہما وہد ءَ کارمرز بیت کہ کسے ہچ گپ و عمل مہ کنت، انچو بنندیت، بے عملی ءَ، بے حیائی ءَ، بے تواری ءَ۔ شما درو چو بت ءَ نشتگ ایت، نہ ہبرے نہ حالے، ہچی نہ گوشیت۔ چو بری قلم ءَ توار کنگ، چو بری قلم ءَ توار کنگ، سک باز نصیحت کنگ، سر سوج کنگ، باز گوشگ۔ بزگیں عالم چو بری قلم ءَ، بزگیں عالم چو بری قلم ءَ توار کنت، بلے مہلوک ہما کنت کہ آیانی دل کشیت، آیانی دل گوشیت۔ چو تریں پس ءَ، چو بریں پس ءَ، چو بریں پس ءَ۔ پسے کہ بر بہ بیت، آ سک باز تچ تاک کنت، کارزوالی ہم کنت۔ وہدے مردمے ناسرپدی ءَ کارزوالی بکنت، اے پیم گوشگ بیت۔ مئی سروک ءَ اوٹ ءِ گرگ ءَ، گوں اوٹ ءِ گرگ ءِ وہد ظاہر انت، بلے رند ءَ چو بریں پسے تچیت گار بیت۔ دیماتر برویں۔ چو بز سیاہ پس بوگ۔ سیاہ پس سادگی ءُ بے احساسی ءِ نشان زانگ بیت۔ وہدے یکے سک سادگ، ناسرپد بہ بیت، آ گوں سیاہ پس شبین دئیگ بیت۔ انچو گوشیں کہ وہدیکیں دور ءِ مردم چو سیاہ پس ءَ بوتگ انت، بلے انوگیں دور ءِ مردم چمکش انت۔ چو بینگ ءِ مکسک ءَ پر لچگ۔ وہدے کہ کسے بینگ ءِ گرگ ءَ روت، درہیں بینگ ءِ مکسک آئی ءِ سرا ہرش کن انت، آئی ءِ سرا پر رچ انت۔ اے مثال ہنچیں جاہاں کارمرز بیت۔ وہدے باز مردم یکے سرا یکپارگی ہرش بکنت یا چرائی ءَ چیزے بلوٹی، گڑا اے پیم گوشگ بیت۔ شما واجہ بل ایت کہ وتارا گیگ و گور کنت۔ چیا شما درو چو بینگ ءِ مکسک ءِ پیما آئی سرا پر لچتگ ئے؟ او واجہ، چو بینگ بوگ، بینگ مزن جونیں کچک ءَ گوش انت۔ اے ہما مردم ءِ واستہ کارمرز بیت کہ جان برودینیت، ہچ کارکردے مہ بیت۔ رحیم بخش چو بینگ ءِ وڑا نشتہ جان رودینی، ہچ کار و دندائے نہ کنت۔ چو پرک ءَ بال بوگ، زوت پاد آیگ، گوں ترندیں رواجاں روگ۔ تو و انو اتکگ ئے، چیا چو پرک ءَ بال بوت ئے؟ چو پکی ءَ بال دئیگ۔ وہدے مردمے دومی ہبر ءَ اہمیت و ارزش مہ دنت، اے پیم گوشگ بیت۔ من سروزیر ءَ وتی نوکری ءِ واستہ گوشت، بلے آئی منی ہبر اچ کو پکیا بال دات۔ ہبر چو پکی ءَ بال داتگ، گار کنگ، زوال کنگ، ماناہان ہم کارمرز بنت۔ منتوار واجہ، تام دیں گوشت، انشاءاللہ باقی ماندہ آں کسے گوشیں۔